Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer les Pim's, le biscuit aimé par les petits et les grands. Super facile et très délicieux. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. Salam alaikum, مرحبا بكم في قناة اشي ديالي، نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر بسكوي بيمس اللي كنتلاقاو في المحلات التجاريه، المحبوب عند الصغار وحتى الكبار. المكونات بسيطه، سهل ولذيذ، نتمنى يعجبكم. وبالنسبه للمكونات غادي نحتاجو 3 ديال البيضات لي زو، واحد الساشي ديال لا فاني، السكر لو سكر، فرينه لا فارين، معلقه ديال الخميره كيماويه لا ليفور شيميك، مايزينا لا مايزينا، ورشه ديال الملح، اون بانسي دو سيل. غادي ناخذ واحد الاناء وغادي نفصلو البياض على الصفار. Dans un bol, je vais séparer le blanc du jaune. نضيف للصفر ساشي ديال الفاني. Je rajoute la vanille au jaune, السكر لو سكر. نضرب هاد 3 المكونات مزيان. نضيف الرشه ديال الملح. Je rajoute le sel حتى نحصل على واحد الخليط متجانس واللون ديالو ابيض. Je continue à mélanger jusqu'à obtenir un mélange blanc. وبالغربال غادي نضيف فرينه والنشا والخميره الكيماويه. Et avec un tamis, je rajoute la farine, la levure et la maïzena. نخلط هاد المكونات. Je mélange le tout. الخليط ديالي ما تيكونش جاري، يعني كيكون شويه عاقد. J'ai un mélange un petit peu épais. غادي نطلع البيض ديال البيض. Je vais monter les blancs en neige. نضيفهم للخليط الاول. Je rajoute le blanc à mon premier mélange. وبحركات دائريه غادي نحاول نمزج هاد العناصر بلا ما نكسر البيض ديال البيض. Je vais mélanger tout doucement avec le fouet pour ne pas casser le blanc. ضروري نديرو غير بشويه، نقسمو البيض على 2 ديال المرات باش نحصلوا على واحد القوام اللي هو مزيان. On mélange tout doucement pour obtenir une belle texture. خديت واحد الطاوه ديال الفران درت فيها الورق ديال المطبخ، دهنتو بالزبده. Dans une plaque chemisée de papier sulfurisé beurré, j'ai mis avec la cuillère 10 petits ronds. سخنت الفران على 180 درجة وغادي نضع فيه البسكويت ديالي من 8 حتى ل 10 ديال الدقائق. J'ai préchauffé le four à 180 degrés et je vais enfourner mes biscuits de 8 à 10 minutes. بعد ما وجدت البسكويت غادي نخليه يبرد. Mon biscuit est prêt, je vais le laisser refroidir. غادي نقطعو بالقطعه. كتبقى هاد العمليه اختياريه، يعني نقدروا نخليوه هكاك. Je vais découper mes biscuits pour avoir des petits ronds de la même taille.
وغادي نحتفظ بهذوك البقايا. Je vais garder les chutes pour une autre recette. من بعد ما ساليت خديت الكونفيتور ديال الفريز والكونفيتور ديال البرتقال وغادي نوضعهم فوق البسكويت ديالي. J'ai pris la confiture à la fraise et la confiture aux oranges et je vais les mettre sur mes biscuits. كما كتشوفوا معايا حاولت ما نوصلش للجناب ديال البسكويت. J'ai essayé de ne pas mettre la confiture sur les bords de mon biscuit. ذوبت الشوكولات، تقدروا تستعملوا الشوكولات بوحدو. انا درتو هنايا مع الكريمه السائله، يعني خديت 150 غرام ديال الشوكولات و100 غرام ديال الكريمه السائله، اولا بلاصه الكريمه تقدروا تستعملوا الحليب اولا الشوكولات بوحدو. ذوبوا في حمام مريم اولا في الميكرووند وتغطيو هذاك الكونفيتور. J'ai pris 150 g de chocolat mélangé avec 100 g de crème fraîche. Vous pouvez utiliser le chocolat tout seul, le faire fondre dans un bain-marie ou au micro-ondes et je l'ai mis sur mes biscuits. ومن بعد ما ساليت غادي نوضعهم في الثلاجة باش ينشفوا. Je vais les mettre au frigo pour que mon chocolat sèche. ومن بعد ما نشفوا كما كتشوفوا معايا عطاني واحد الكميه لا باس بها، وصراحه المذاق ديالو كيجي لذيذ بزاف، كيعجب الوليدات وتماما بحال ديال المحلات. نقدروا نقولوا احسن منها لانه يعني صنع منزلي. نتمنى الوصفه ديال اليوم تعجبكم وتجربوها، ولا جربتوها ما تنساوش تردوا عليا الخبر. On se donne rendez-vous mardi prochain inchallah à 15h pour une nouvelle recette. نتلاقاو ان شاء الله نهار الثلاث مع الجوج مع وصفه جديده. دمتم في رعايه الله والسلام عليكم.